زي أقل تلفزيون إيرترايو عز السلام تانا تقبلوا زخبركم تعذبتنا نلومي قدام سلسة ميازيا فرق معالتن فرقان استلالو زينا ومسنادون فيلم لنا نمكت لكم بخبر عدم الشام تولدي فيلمه كندتاتهم أبزوا مأكل بخطابة زوج قد حمامات 9 ميتاوي تحت قوة كم زاتو تقريز أبزوا دوب مسم جمار تمرتي لبدا كورونا فيروس نمكل خالص حجز نتفتاتي سلاح سلاح أب كتما خرن بقانق ملكة السلطنة تمرقا أب كتما واشنطن أب حلوان استوافر أبالات ستاب مكينة بمجج أب استخير متكعتي حد أبال بوليس تقتيل أب هندي دحر ورح مسكرم كتشحن عسران أبوشت عسران 4 ساعات زلع على متن حدش ملكفتي كوفيد 19 تمزجيب أب مبرقاو ديمقراطية ريبوبليك كونغو بستفتح متكعتي بوحدو عسران 5 سلمايان سبات تقتيل حابريتا كام مينستر تعنا تمالي كل التميازيا بموشة بمأكلات الزوباتات مأكل سمينا وغيح بحري قاش باركان دبون بزتقبره ناي لابراتوري مرمراتات عيسران شدشتن زيغاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيس اللهم كابزيوم 11 أبسمرا شدشته أباطع زوبا سمينا وغيح بحري شدشته أبزوبا قاش باركا مالت 4 أب آديبارا 1 أب علي قدر 1 دما أبوم حجر كمون 3 أب عدو خلا زوادوب توشيبهم زصنحيهم زغمزيلن كله أب هوسبيتالات زوبا سمينا وغيح بحري كنكن كجبر لهم تصنحوا تشعت زيغاتات حاويم تفاني مالهم بز مسرت تقلال لاغزري بكورونا فيروس زتلخفو زيغاتات كسابت مالي 3334 بتصحلهم 3558 كابزيوم حاويم زتفانو 10 بموت زتفليو 266 دما جناب هوسبيتالات تعاقبهم زركبيهم مينستر تعنا كل التميازيا كل تشحن 21 أب زوبا مأكل بخطابة زوجد حمامات 9 مئتاويت أب تحت قصصر كم زاتو أنفر مينستر تعنا قليتهم وكيل إيرينا يوناتان يعبيون زدالو تصبصاب يعقوب قبرت نسائي كغربوي أبتج أنفر وكيل أهدو تعنا سدراويتن كومن أتو برخت أرأي نيرينا أبزهبو حبريتا أبوان هتسان النت السعب سنكلنا موتن نابزيرون مرادن شفان كتابات أب قرازو لعلي 9 مئتاويت نمبتحن أما برخن قحزة توكرة وهرد سعري كهر كمزلو أبرهيوم كان وطي ترمى أبزوهاب 10 عينتات كتابات أب كلتشع عسران ناي 3.5 مئتاويت عبيد كم التمزقبام تسأرى رخصي تيتانوس استخطبا نفس الصورات كترن بكل 2.5 مئتاويت كم زبرخة 9.5 مئتاويت ناصلاتات دما كاب تسأرى تيتانوس استخطبا نفس الصورات كم التولدو أرديو كساب حجي 10 عينت كتابات أب هاجرنا بحفشها أب زوانها يوهابالو أب زوانها نريها لنا عبيد كتابة كاب تدنورو ب3.5 عبيد كم زراي إذا خا بحبرتهمنا دلو رديت النقحتن أزيو اللعل مخانو نغتابت زوخنا ولادي أب جيزون أب ساعتن أم ممتع ولعو أزيو تصبو كمزلو يحبرنا مالتي قالوا هنريه لنا تسأرى تيتانوس ديفتران زو سدا نفسو تصور أب كلتشحن عسران بخلتنا 5 عبيت هاريو إذا خا كاب تسأرى رأس تيتانوس رهيبهم زولدو هتانات ناصلاتات 9.5 أزيو اللعل كمزبلة كان راس نخد مالتي أبز حلف التشحن عسران نختابت مدب كتابت زوخون نا إلكتريكين سولارن عسرا حدشتي مزحلي أبزوا مأخل كم زرقحنا بومتن كاشفت كتابت أبزوانا أزيلو الكم زلو نراقص أبزوا مأكل متن أغرقلت حرسي أبتكالات عنا ب8 مئتاويت كم زبالة زحبرة أواهد مرة فرع منات آتو حري والد ميكائيل بغت سالة زكاية لغسوسات أغرقلت حرسي أبتكالات عنا مثل كلتشين 10 بمنتصار ب10 مئتاويت كم زعبه أفليتو ناس لذا أبزوا مأكل زكاة تكالات عنا ويزم محادرة 10 تكالات عنا إن أغرقلت حرسي زوها غازلوا حانتكم أو هوسبيتال كتكون كلا تنكلتها مأكلات عنا إتن 15 مدبرات عنا حجك عب عمتنا عمت كنريو خلنا أب كلتشين 5 شحن 260 زخانة عديتات أبزن 10 تكالات عنا حارسان مالتي حجي عمدنا عمد كنريو خلنا كاب زحلف عمد كاب كلتشين 10 ناب كلتشين 10 ني 10 مئتاويت وسخ أربعين مالتي إزي بخميل ماتي بعدك علي إزي مخنياتات اللو نات زخانة حدا
ኣብ ትካላት ጥዕና እተን ክልተ መደበራት ጥዕና ኣብ 2020 ኣገልግሎት ሕርሲ ክህባ ጀሚረን እቲ ሓንቲ እውን ሓዳሽ እዛ ዓድንፋስ መደበር ጥዕና ሓዳሽ ኣብ 2020 ንመጀመርታ እዋን ዝተኸፍተተ ኣገልግሎት ሂባ ወኪ መደበር ጥዕና እውን ዋላ እኳ ተነብረት ኣገልግሎት ሕርሲ ኣይነበረን ስለዚ ኣብዚ ዓመት ጀሚራ እዚ ሓደ እዩ ካልእ ብእኹል ዓቕሚ ሰብን ሕክምናዊ መሳርሒታትን ስለዝተቐረበ እዩ ሳይ ኣገልግሎት ኣምቡላንስ ኣብ 2020 ምስ ናይ ኮሮና ናይ ምብፃሕን ናይ ምምላስን ኣገልግሎት ይረኽባ ስለ ዘለዋ ናይ መጓዓዝያ ኣገልግሎት ስለዝተቐረበ እዩ ኣዋህዲት መደብ ክትትል ጥዕና ተምሃሮ ሲስተር ለተብርሃን አንድ መስቀል በወገና እቲ መደብ በብዓመቱ ምስ ሓፈሻዊ ንጥፈታት ጥዕናን ትምህርትን ተሳኒኩ ክስርሐሉ ከም ዝጸንሐ ብምጥቃስ ሎማ ዓመት ምስ ዳግመ ምጅማር ተወዚፉ ዝጸንሐ ኣገልግሎት ትምህርቲ ለበዳ ኮሮና ቫይረስን ንምክልኻል ሞያውያን ጥዕና ኣብ ኣብያተ ትምህርቲ ከም እተመደቡ ከምኡውን ነቲ መደብ ንምዕዋት ንልዕሊ 500 መምሃራን ኣብ ሜላታት ምክልኻል ኮሮና ቫይረስ ዘተኮረ ስልጠና ከም እተዋህበ ኣብሪሃም ናይ ጥዕና ወይ ናይ ምክልኻል ናይ ኮሮና ተባሂሉ ሓበሬታታት ክወሃብ ቀኒዩሎ ነዚ ንምስታፍ ከዓ ዳርጋ 533 ዝኣኽሉ መምሃራን ተሳቲፎም ንሳቶም ከዓ ኣብ ነፍሲ ወከፍ ቤት ትምህርቲ ሓደ ናይ ጥዕና ወኪል መምህር ኣሎ ስለዚ ምስቲ መምህር እቲ ርእሰ መምህር ዝበሃሉ ብሓንሳብ ነዚ ዝተዋህበ ሓበሬታታት ወሲዶም ኣለዉ እሱ ከዓ እንታይ እዩ ምስቲ ዘለና ናይ ተምሃሮ ሕጂ ጻዕቂ ኣብ ኣብያተ ትምህርቲ ምምጻእ እዞም ተምሃሮ እዚኣቶም ከመይ ገይሮም ካብ ኮሮና ክከላኸሉ ከም ዘለዎም ሓበሬታታት ተዋሂቡሎ ካብ መጀመርያ ትሒዝካ ምርሕሓቅ ከልዎም ከም ዘለዎ ቤት ትምህርቲ ከኣትዉ ከለዉ ኣብ ግዜ ዕረፍቲ ኣብ ግዜ ምፍዳስ ክቀራረቡ ክተናኸፉ ከም ዘይብሎም ተምሃሮ ክግበር እዩ ከምኡውን ኣብቲ ኮፍ ዝብሉሉን ተፈናቲቶም ኮፍ ክብሉ ዝኾነ ንብረት ነንሕድሕዶም ክወሃሃቡ ከም ዘይብሎም ንኣብነት ከም ርሳስ ፒሮ ጥራዝ መጽሓፍ ነናቶም ክሕዙ ከም ዘለዎም ነንሕድ ክወሃሃቡ ከም ዘይብሎም እዛ ኣስተምህሮታት ተዋሂቡሎ ካልእ ክፍሊ ከኣትዉ ከለዉ ብግቡእ ኣእዳዎም ብማይን ሳምናን ኣጽርዮም ክሕጸቡ ኣለዎም እዚ እውን ሓደ ሓበሬታ ተዋሂቡሎ ካልእ እውን ኩሉ ተምሃራይ ካብ መዋእለ ህፃናት ጀሚርካ ክሳብ ካልኣይ ደረጃ ዘሎ ተምሃራይ ይኹን መምህር ብምሉኡ ማስክ ክጥቀም ኣለዎ ማስክ ክገብር ክኽእል ኣለዎ እቲ ዝመሃሩሉ ክፍሊ ብግቡእ ክጸሪ ኣለዎ ተምሃሮ ተማሂሮም ኣብቲ ካልኣይ ሽፍት ክመጽእ ከሎ ምስ ተፈደሱ እንደገና ሙሉእ ጽሬት ናይቲ ክፍሊ ክካየድ ኣለዎ ኣብ ዞባ ደቡብ ምስ ዳግመ ምጅማር ኣገልግሎት ትምህርትን ከፊላዊ ፍታሕ ህዝባዊ መጓዓዝያን ኣብ ምክልኻል ለበዳ ኮሮና ቫይረስ ዘተኮረ ንጥፈታት ይሰላሰላሎም በዚ መሰረት ሚኒስትር ትምህርቲ ካብ ንኡስ ዞባታት ሰንዓፈ ዓዲ ቀይሕ ሰገነይቲ ጾሮና ማይ ዓይንን ደቀ ምሓረን ንዝመፁ ሓለፍቲ ትምህርቲ ምምሕዳራትን ሚኒስትር ጥዕናን ኣብ ደቀ ምሓረ ኣብ ዝገበሮ ርክብ ምስ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ተኣሳሲሩ ክግበር ኣብ ዝግብኦ ጥንቃቐታት ከምኡውን መሪሕ ተራ መምህራንን ካልኦት ዝምልከቶም ኣካላትን ብሰፊሑ ተዘትዩ ሓላፊት ትምህርቲ ኣብ ንኡስ ዞባ ደቀ ምሓረ መምህር ርግበ ክፍለ ኣብ ዝሃበቶ ቃል ዘድሊ ጥንቃቐታት ክግበር ከምኡውን ኣብያተ ትምህርቲ ሕብረተሰብ ምምሕዳራትን ሚኒስትሪ ጥዕናን ብውህደት ክሰርሑን እዋናዊ ሓበሬታ ክለዋወጥን ከም ዝግባእ ኣብሪሃም እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንእስያት ንኡስ ዞባ ደቀ ምሓረ ምስ ምምሕዳር ንኡስ ዞባን ሆስፒታል ደቀ ምሓረን ብምትሕብባር ምስ ዳግመ ምጅማር ተወንዚፉ ዝጸንሐ ኣገልግሎት ትምህርትን ከፊላዊ ፍታሕ ኣገልግሎት መጓዓዝያን ትግባር ቅጥዕታት ምክልኻል ለበዳ ኮቪድ-19 ብምርጋጽ ለበዳ ንምግታእ ይነጥፉ ኣለዉ እቲ ዝሰላሰል ዘሎ ዕማም ኣብቲ ሰባት ክእከብሉ ዝኽእሉ ከባቢታት ምክትታል ማሕበራዊ ምርሕሓቅ ከምኡውን ምርጋጽ ተጠቃምነት መሸፈኒ ኣፍን ኣፍንጫን ማለት ማስክ የጠቓልል እቶም መንእስያት ብተወሳኺ ሰሙናዊ ኣብ ሆስፒታል ንኡስ ዞባ ደቀ ምሓረ ኣብ ተመሳሳሊ ንጥፈታትን ወፈራታት ጽሬትን ከም ዘካይዱ ወኪል ኤሪና ሓቢሩ ካብ ዝምስረት ሻምናይ ዓመቱ ሒዙ ዘሎ ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ብዝትካደም ዘይትትካ ህይወት ነድሕን ብዝብል ቴማ ብሰንኪ ሕፅረት ቀረብ ደም እትጠፍእ ህይወት ንኸይትህሉ ውዳቤታቱ ንምሕያል ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ ጋዜጠኛና ፍርቱና ዓንዶም ዘዳለቶ ጸብጻብ ይስዕብ ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ኤርትራም ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ብምስሳን ንትካላት ጥዕና ዝድሊ ቀረብ ደም ንምውሓስ ኣብ ምሕያል ውዳቤታቱን ምስፋሕ ዝርግሕኡን ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ
صحاف محبر أتو برخت موسى زجيمس إيرينا أبز جبروك على محتت تتبقصو أب كل تشحن شدشان عامة مهرت أريج ألو تاب زد اليوم تقلقلت 5 جمرم أجداس النتفليكس دم ترى ما أب كل تشحن 10 سلستن نخل زترنف محبر كم التمسرته بمتكاس أو شتشون منت عامتات عدمي يوز التبابع قسقاس كم زمز جبا أبريهم أفلتو حبرتسب معباي كاب كأندن تفتات محبر يزبلا أتو برخت نزن مسمار أموداب مشارخ تأم مفتار جنافرو أم محيال كمون تساتفو لنتاوينا معباي زتكور سرح كسلاسل مصنحو بمحبار زبزوحو أبالاتهم سرح ثنياتات منقستي عركة مزنا سدرابي تاوين لقستن كالوتن كم زتقالو لحبيروم حفشاو انتفتات نايت محبر هذا أفلتو معباي نديو أفلتو معباي انتايتي سابسي هذا انتاي ولا انتاو لكسدم نمنتاي ولا انتاو لكسدم يدلي نبعلوتي دم ملقاس راح يكون دم كلقاس الكون حاسة زدليو سلازتي وحسنت نايدم بزعبا مسدم استحاحزو طقمتاتن نت حبرتسب مفلاتي مالتي لازم أفليت كخا فلتاتن حبريتان مسرخبات وديبو كا نت ودابي تسبحو مالتي أبت محبر حلاف كفل ودابان لكسدمن أتو جبريوناس جبرتن سايب وجانو أبز وانزي أولات منسترتات من قستوان تكالاتن هجراوين محبراتن زتورنفو 53 جلتات بعركة مزناز وما 33 جلتات كمون 10 سدرابي تاوين جلتات ولن تاوين لقست 5 لوان بقطر أولات الناس السنة 5 متسان بمقلات بفلاو كل تشن عسران قطر أولات روي عبيت كم زمز جبا أفريتهم بحفش أغنريو خلنا زتصنا حتى كالاتنا كباب 37 صنيحنا ابز عامه زي دما بفلا حجب زما اكل بوتا يزارب دلهو كباب 16 وسيخ مالو از مالت كباب 53 تكالات مستفلالي قصر بزحي ناي ابالات زلون كساب كندزي كبصحك الين منالبات اتي حجي تعبيت كنديو نامنت ندحريلنا ابتناي ناي تكالات ندحر وسيلنا كباب 43% تعبيت ناي انرولمنت بتكالات كنريو خلنا مالتي تخالق نعمنت اتي ناي نقصان محبرات زبلنا كبابي 13 لوانا ناي عركة مزنا زبلنا كباب 33 ودابيت ناي عركة مزنا لنا تخالق نعمنت اتي ناي سدرابيتات نزبلنا كباب 13 سدرابيتات لوانا مالتي بولن توان زلقس دم وحسنوتو استرقاقتن حلنا استحوصو سرحن بمخانم أب كلتشين عسران لعل 11,100 كارت الدم بأبالات محبر كم التلقس قليتهم أبز حلف عمت لبدا كوفيد 19 مكالخال مستعوجة قطعتات نتفتات بمزحتالو كاو أبيت تمرتن كالوت كالاتن استأكب دم كم زين برم سلازخونا دماء تتقلب كاولن توان لقس دم كم التمالة عرقاقيتهم እቶም ኤሪናስ ተወከሰቶም ሓለፍቲ ማሕበራ መወዳእታም ስጋት ለበዳ ኮሮና ቫይረስ ንምሳለጥያታት ዝኸውን ባጀት ዘይምህላው ጽፉፍ ስርዓት ሓበሬታም ምቅያር ኣባላት ካብ ቦታ ናብ ቦታ ዘይምምጥጣን መጠን ልግስደምን ንጥፈታት ሕክምናን ካብ ቀንዲ ብድሆታቶም ምዃኖም ኣነፂሮም ኣብ ከተማ ከረን ኣገልግሎት ኣብ ዝህባ ትካላት ንጽሁማን ዘጋጥም ናይ ምርድዳእ ጸገም ንምቅላል ዝተወደበ ስልጠና ቋንቋ ምልክት ካብ ዝተፈላልያ ትካላት መንግስትን ዝተዋጽኡ ሰራሕተኛታት ተዋሂቦም እቲ ንሽዱሽተ ኣዋርሕ ዝቐጸለ ስልጠና ንጽሁማን ወገናት ኣብ ትካላት ብሓፈሻ ኣብ ትካላት ትምህርቲ ጥዕና ምምሕዳራት መጓዓዝያ ባንክን ካልእን ድማ ብፍላይ ዝኽሰት ናይ ምርዳእ ጸገማት ንምፍታሕ ዝዓለመ ኮይኑ ብተበግሶ ኣባላት ጨንፈር ማሕበር ጽሁማን ዞባ ዓንሰባይ ተኻይዱ ኣብቲ ናይ መዛዘም ስነ ስርዓት ሓላፊት ጨንፈር ሃገራዊ ማሕበር ጽሁማን ኤርትራ ዞባ ዓንሰባ ወይዘሮ ኣስመረት ብርሃነ በብዋኑ ብዙውሃብ ዘሎ ስልጠናታት ቋንቋ ምልክት ቁጽሪ ሰልጠንቲ ይዓቢ ብምህላው ንጽሁማን ዘጋጥም ዝነበረ ጸገማት ይቃለል ከም ዘሎ ሓቢሮም ብቋንቋ ምልክት ዝሰልጠኑ ሰብ ሞያ ተርጎምቲ ክስስኑ ከለው ኣብ ምዕባለ ጽሁማን ብሓፈሻ ኣብ ትምህርትን ምብህሃልን ድማ ብፍላይ ዓብይ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ዝሓበረ ኣቦ ወንበር ሃገራዊ ማሕበር ጽሁማን ኤርትራ ኣቶ ወልደ ሚካኤል ስእለ ሰልጠንቲ ኣብ ዝመዳይዚ ልዑል እጃም ከም ዝጻወቱ ጽኑዕ እምነቱ ገሊጹ ኣማሕዳር ዞባ ዓንሰባ ኣምባሳደር عبدالله موسى بوغنو صومان وغنات تماهيروم اب زلعل درجه كبصحن غداياتهم بزغلل اغاب كسالطون مانتي كل اكل حبرتسب متحبارو كزايد ازخخيروم زين اوشت هاجر استاذيم له كبرات عزبتنا دحر زحص مساغريت زقرب اخغراو زيناي مكتالهم قصلو بخبر عدم
تمالي كلت ميازيا أب كبابي مأكلاي بيت صحفة بايتو أمريكا مالت كابيتول هيل أب حلوان استوافرو أبالت ستا بمكينة بمجج أو بستخايدة متقعتي حاد أبال بوليس كم تقتلن كال أبال بوليس كم زغسلن تقاليحم نت متقعتي زفت أمز زاجيت منتو زي تقلت أمريكاوي بوليس بزتوكوس وط ايتي توجيو أب هوسبيتال تعقيبو خمزلو تحابيرهم ناعين مسخاخر تي طرطر نت متقعتي دحر مفتصامو كاب مكينة أو وريدو كارا خمزة وزاوزة قليصوم زاجيت نتمت كعتي ككايد زدرخون تاي مخانو زنصر حبريتا كوانت زيلم بوليس جن مس شبراوያን ጉጅለታት ዘተኣሳስር ከም ዘይብሉ ሓቢሮም ኣለው ፕሬዚደንት ጆ ባይደን በትመት ከዓቲ ዝተሰምዑ ሓዘን ብምግላጽ ባንዴራ ኣብ ፍርቅ ዘንጊ ክትስቀል ኣዚዙሎም ኣሃርታት ስልያን ጸጥታን ኣሜሪካ ሕሉፍ ኣረኣያ ዘለዎም ዘቤታውያን ጉጅለታት ኣብ ከተማ ዋሽንግተን መጥቃዕቲ ከካይዱ ይነጥፉ ከም ዘለው ከጠንቅቁ ጸኒሖም እዮም أب هندي أبز حلف 24 ساعات لعلي 89,000 حدش ملكفتي كوفيد 19 تخم التمزجبة زد ما دحرنا يورح مسكرم كل تشحن عسران اتزلع على مخانو تصبت عنا حابيرم زيغاتات توسينو نزلو قطعات من قسقاسن محبراو مرحقن بطبقي مزيه تكبرو نتلبلان مقصار ملؤنا يمعصاو سغمتي كوسد كجدد مخانيو منغست هندي تمال خلت ميازيا بزوصو مغلصي اطنقيقوم كاب مجمار ناي زورحي ملكفتي كوفيد 19 اب هندي بلعل نهري نازايد ممصو زحبرو صبصبات كتما مومباي حانتي كابتن زلعله متن ملكفتي زمزغبلن زلو كتماتات مخانا يገልጹም اب هندي تقلال قصري بكوفيد 19 زتلخفو لعلي 12.3 مليون ناي زموت دما لعلي 164 شح بصحلهم إذا خمزيلهم كله أب فرنسا بكوفيد 19 تلخيفهم أب تحتي صنع حكمنا وكنكن نايزر كابو سبات قصري لعلي 5,350 كم زبصحه زد ما نزل سكفتات زعرق مخانو تحبيرهم منغست فرنسا كستت حدش معبل بدا كوفيد 19 نمقتا تفاخيس صنح اجراتات كاب زمص سوني 5 ميازيا داغماي كصنع موسانو يفلط أب فرنسا تقلال بكوفيد 19 زتلخفو ناب لعلي 4.7 مليون كب إلون كم زلو لعلي 96,300 دما كم زموتيو زغلص أب ديمقراطياويت ريبوبليك كونغو ADF تباهيلو زصواع عطق تقاوم حيلي بزفصم متقعتي بوحدو 25 سلاميان سبات كم تقتلو مع كانت زينة أقاليحن اتمتقعتي أب مبرقاو أوراجا بني أب لعلي تركب عدي كم تفصمز تقسو سمزي سراويت بزكايد مرسمت قعتي كل تخابتم عطقات كم تقتلو حبيرم حيالو بتمتقعتي زقسلو أب تكالات عنا تعقيبا مهلاهم زغلصتهم سمزي قصر قدات كزايد كم زخيل أميتهم اللوم سراويت منغست ديمقراطياويت ريبوبليك كونغو ابتا هاجر توافيرو مس زركب عقاب سلام سراويت حبرات هاجرات بمتحبار مبرقاو شنقتا هاجر بحفشا ابزوبا مبرقاو كيفو دما بفلاي انصار جله ADF نعمت مملأتا زقصله سفيح وتهدروا وفريه كايد مهلاو صبصباتي تقسم تقام حيلي ADF ب 23 مغابيت بزكايدو متقعتي 17 كم تقتلو زذكرو صبصبات اتعطق حيلي كم مجمار ناي زعامتات حيزو اب لعل سلاميان سبات زكايدو متقعتي احيلو خمزلو يحبرم بسنكو دما اب زعامت زطراي لعل 100 سبات كم تقتلون لعل 40 كم تمزابلون ودب حبرات هاجرات يغلص بسممع نيكولاس مدبات إيران تقييدا مهلاون زقلصا حيالان هاجرات مال خلت ميازيا زكايدو أخيبا صبق أنفزت حزب منبارو نتا أخيبا كم منغونيا زمرحو إيروبا وحبرت قليصم أبتا أخيبا أمريكان أبتسمع كتملسن بملؤنت نختكبر بحبار كسرحن أبسمع كم تبصح إيروبا وحبرت بتوسخي أبريهم وصيت نايز أخيبا بخلهم وجنات تقبلنت كم زرخة بزجلسو مست قداي كربز زلهم تنتنتي أمريكان أبتسمع كتملسن إيران نيكولاس مدباتها خطقوارصون نزلو تسفاتات كم زعزز يردوم زمت سولش شدشت ميازيا وكلتي تن حيالان هاجرات أب كتما فيينا أوستريا تراخيبا بزعبا ملعل أبلعلي إيران تصنع زلو قرهاتن مقراص نيكولاس مدبات إيرانن كم زراربو اتحبرت آفليتوم أبتزرب وكلت أمريكا كساتف مخانم كقلتن كله إيران مختل مينستر قديات وصايا كم التساتف درو أفليت علام من محضر بريزيدنت بايدن إيران تكبراونت نايت سمع كيرغاغصت هاجرون أبتسمع بمملاس تنبيرو زلو قراتات كم زيت العلو كقلص مسنحهم إيران بوغنا بلعلي أتصنع زلو قراتات كي تلعله نيكولاس مدباتها خم زيت تقارصو كتقلص صنيحام
መንግስት ሩሲያ ሰራዊት ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ኣብ ዩክሬን ምስ ዝዋፈር ጸጥታ ሃገሩ ንምሓስ ስጉምቲ ክወስድ ምዃኑ አጠንቂቑ ምውፋር ሰራዊት ኪዳን ነቲ ኣብ ደባት ዩክሬንን ሩስያን ዘሎ ጸጥታ ወጥሪ ከም ዘዕርጎ ዝሓበረ መንግስት ሩስያ ነዚ ንምብዳህ ስጉምቲ ካብ ምውሳድ ድሕር ከም ዘይብል ትማሊ 2 ሚያዝያ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣነጺሩ አፈኛ መንግስት ሩሲያ ዲሚትሪ ፔስኮቭ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣብ ምዕራባዊ ዩክሬን ኣብ መንጎ ሰራዊት መንግስት ዩክሬንን ምስ ሩስያ ዝደናገጹ ሓይልታትን ዘሎ ምትፍናን ብኣሰካፍ ደረጃ ዓሪጉ ከም ዘሎ ብምጥቃስ ዝተበጽሐ ስምዕ ምቁራጽ ተኽሲ ብተደጋጋሚ ክትሓስ ይርአ ከም ዘሎ ኣፍሊጡም እቲ ኣፈኛ መግለጺኡ ተኸሲቱ ዘሎ ወተሃደራዊ ምትፍናን ናብ ሙሉእ ዕንወት ዩክሬን ከምርሕ ከም ዝኽእል እውን ኣሚቱም ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜሌንስኪ ብወገኑ ካብ ምጅማር ናይ ዓመት ኣብ ምብራቃዊ ሸነኽ ሃገሩ ዝንቀሳቐሱ ምስ ሩስያ ዝደናገጹ ሓይልታት ብዘካይድዎ መጥቃዕቲ ብውዕዱ 20 ኣባላት ሰራዊት ዩክሬን ከም እተቐትሉን 57 ከም ዝቆሰሉን ብምሕባር ንሩስያ ከሲሱም ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ኣብ ዘውፅኦ መግለጺ ሩስያ ኣብ ወሰናስን ምብራቃዊ ዩክሬን ኣሰካፊ ክብል ዝገለጾ ወተሃደራዊ ምንቅስቓስ ተካይድ ከም ዘላ ብምጥቃስ እዚ ንጸጥታ ከባቢ ኣብ ሓደጋ ዘውድቕ ምዃኑ ኣፍሊጡ ጸሓፍ ምክልኻል ኣሜሪካ ሎይድ ኣውስቲን ብሓደ ሚያዝያ ምስ ዩክሬናዊ መዘንኡ አንድሪ ታራኒን ኣብ ዘካየዱ ናይ ቴሌፎን ርክብ ሩስያ ምብራቃዊ ዩክሬን ተካይዶ ዘላ ተኽታኺ ክብል ዝገለጾ ስጉምታት ከም ዝኾነኖ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ሓቢሩ እዚ ምዕባለታት እዚ ነቲ በተዛማዲ ሃዲኡ ክመስል ዝጸንሐ ጉዳይ ምብራቃዊ ዩክሬንን በቲ ጉዳይ ኣብ መንጎ ሩስያን ሃገራት ምዕራብን ዘሎ ምትፍናን ዳግማይ ዝኸፍአ መልክዕ ኣትሒዝዎ ከም ዘሎ ተንተንቲ ህልው ኩነታት ይገልጹ ኣለዉ ትማሊ 2 ሚያዝያ ኣባላት ሓደ ጉጅለ ሓካይም ሩስያ ዝነጥፍሉ ሆስፒታል ሓደጋ ባርዕ ኣጋጢሙ ኣብ ዝነበረሉ ከይተሰናበዱን ዝጀመርዎ ናይ ልቢ መጥባሕቲ ብዓወት ክዛዙም ብምኽኣሎም ኣድናቆት ረኺቦም እቶም ሓካይም መጥባሕቲ ምስ ጀመሩ ድሕሪ ሒደት ደቃይቕ እቲ ሓደጋ ባርዕ ከም ዘጋጠመ ዝጠቐሱ ጸብጸባት ስርሖም ኣቋሪጾም ብቕልጡፍ ክወፁ ብኣሃዱ መጥፋእቲ ሓዊ እኳ ትእዛዝ እንተተዋህቦም ካብ ህይወቶም ህይወት ናይቲ መጥባሕቲ ዝካየደሉ ዝነበረ ብምብላጽ ነቲ ኣስታት 2 ሰዓት ዝወሰደ መጥባሕቲ ብዓወት ዛዚሞም ምስ ሕሙሞም ብህይወት ክሰሩ ምብቅዖም እዩ ተገሊጹ ኣብቲ መጥባሕቲ 8 ዶክተራት ምስ ተሓጋገዝቶም ነርሳት ከም እተሳተፉ ተሓቢሩ ኣብ ህጹጽ እዋን ኣገልግሎት ኤሌክትሪክ እትህብ ጀነሬተር ኣብ ትሕቲ ምድሪ ማለት ኣንደርግራውንድ ዝተተኽለት ብምንባራ በቲ ሓደ ብሰንኪቲ ባርዕ ዝተኸስተ ዒግታት እውን ብቕልጡፍ ብዝተኸልወን ቬንቲሌተራት ንግዳም ክወፅእ ብምኽኣሉ በቲ ካልእ እቲ መጥባሕቲ ብዓወት ከም ተዛዘምዮም እቶም ክኢላታት ጥዕና ዝገልጹ እቲ ኣስታት 115 ዓመት ኣብ ዝገበረ ሆስፒታል ዝተለዓለ ባርዕ ብሰንኪ ናይ ኤሌክትሪክ ብልጭታ ከም ዝሰዓበ ሰብ መዚ ምጥፋእ ሓዊ ኣፍሊጦም በቲ ሓደጋ ኣብ ልዕሊ ሰብ ዝወረደ ጉድኣት የለን نسعى استرالو زينو مسنادو ابزازي مولو برخ معالتي